ሰላም ሰላም ደቂ ኤሬ ማዕረይ ኣብ መላእ ኣብ ኩሉ ኩርናዓት ኮንኩም መደብና ትከታተሉና ዘለኹም ናይ ሎም መዓንቲ ዕድምቲ ክብርቲ ዓባይ ስነ ጥበበኛ ኮመንት ሳብስክራይብ ላይክ ኣይትሕመቑ ደጊመ እንቋዕ ደሓን መጻእ ኣቲ ክብርቲ ወረጃ ወርፅፅ ጓላይ ኣዝየ ዝፈትወክን ዘኽብረክን ስነ ጥበበኛ ብኸመይ ክናብ ስነ ጥበብ መፅእ ከምዚ ምልጋፅ ገላ ዓይነት ነይርኒ ብድሕሪኡ ቀዳመይ ስራሕ ክኸ ትዝክርያ ዶ መጀመርያ ምስ ተጋደልኩ ናብ ህዝባዊ ግንባር ኣብ ክፍሊ ዜና ተመዲበ ኦፐሬተር እየ ነይረ ምስ ንዓኸ ዝምልከቱ ኣባላት ብረኺ ሓፈሻዊ ክትዕልልና ካብ ኣባሻውል ወፅእ ናብ ኣባሻውል እየ ተመሊሰ ድኻ መስቆርቆይ ባኻይ ከምዚ ዓይነት ገፀ ባህርያት ዝወሃበ ብዓብኡ ተጋዳሊት ኮይኑ ክዋሳእ ፈትዩ ሕጂ ኦረዲ ተጋዳሊት ክኸውን ኣይክእልን እየ ኣደይ ተጋዳሊት ኣይነበርና ንሕና መንእሰይ ተጋዳሊት መንእሰይ ተጋዳላይ ኢና ነርና ነብሲ ወከፍ ሞያስ እንታይ ዓይነት ምድላዋት ትገብሩ ድሕሪ ዳይረክት ክትገብር ኮንካ ሲ ብዓቕመይ ማለት እዩ ወይ ነፊዐ ወይ ፈሊቲ ሰብ ኮይነይ ኮንኩም ገና ጅምር እየ ዘለኹ ኣብ መጀመርይ ግን የሩጋለይ ከፅንዖ ኣለኒ ንዓናስ ወሪሰና ናይ እንትብልያስ ሓንቲ ወይ ከዓ ድሓን ክልተ እዚኣ ፈተና እንድያ ስግር በልያ የሩጓለይ ሞዚያ እንደ ኣታ ምፍርሕን ብጋታይ ትፈርሕን ይኽ ትፈልጠ ኣይትሓበን እውን ይኽ ፍሉይ ስልጠና ትወስድ ዲኹ ዋላስ ስፖርተኛ ኢኹ ነርኪ ዕድመ ይርስዖ ፍና ንስማዓኒ ምሳኹም ክጎይ ይደሊ በኣልቲ ሓዳር ዲኹ ወይስ በይንኽኢ ክትቕመጥ ከምቲ ኩሉ ኣብ ሂወት ደቂ ሰባት ዘጋጥም ኣብ መንጎ ሓርጎት ጎፅ ኣጋጢምና ነይሩ ሕቶ ናይ ስነ ጥበበኛ መረብ እስቲፋኖስ እያ መረብ ፅብቕቲ ገፃ ፃዕዳ ግብራ ፃዕዳ ብሽም ኩሎም ስነ ጥበበኛታት ከመስግነክ እየ ዝደሊ ኣብታ 111 ርግኣት ኣነ ምስ ተኮስኩሎም እንዳተኮሰት እያ ትትስእ የቐኒለይ ሳሚ ወተይ ኣዝየ ዘመስግነካ ሳሙ ብሮኽ ንሰብ ጣዕሞ ርኽብቲ ዘይኮንክ ከለኸስ ግን ካብታ ትረኽብያስ ብዙሕ እየ ክተመቐሊ እዩ ሰብ ክስእ እንከሎስ ብጣዕሚ እየ ዘይፀወሮ ኣይቆፃፀሮኒ ስለዚ ክህብ ደሊ እየ ኣብ መሃብካ የብቃዓኒ እግዚኣብሄር ኣምላኽ ጫማ ቀያር ዘይብላ ናይ ሰባት ብኮታት ክትትፍን ክትልገስን እያ ትርአ ፈፂማ ንልብሳ ደ ትኸውን ሰብ ያርጎ የ ዝብል በቃ ንዓኸ ገፅ ክብምርኣየ ኩሉ ግዜ ሕጉስቲ ምርኩሰይ ጎነይ ኣደይ ክብለክ እየ ብዕድመ ደይ ኣይኮንክን ግብሪ ክግና ኣደ ኢኸ ክላስ ከኣስ ካብ ክላስ ናብ ክላስ ካብ ምሕር መንፋዕትስ ፕራይዝ ዊነር ስለ ዝነበረ ትናጠርያ ነራ ኢልኒ ሸውዓይ ክፍሊ ምስ ኣትኹ ንሽቶ እየ ነራ ኣዝየ ንእሽተ ፃዕዳ ክዳን ተኸዲነ ክከይድ ከለኹስ እዛ ቆልዓስ ሸውዓይ ክፍሊ ድያ ስቂላ ተኸዲናቶ እዚ ዩኒፎርም ይበሃል ነረ እያ ብዛዕባ ኣዲ ክገለበልና ኣደይ መፅሓፍ እያ ኣደይ ዓባይ ገረብ እያ ፅላል ዳዕሮ እያ ኣደይ ኩሉ እያ ዋ ፊልም ትግርኛ ዳ ቀደም ነይሩ እዩ ዝብለካ ሞ እንዳማዕበለ ደቅና ብትምህርቲ እንዳሰንኹሞ ፅቡቕ እንዳኸደት ስራሕ ዚ ዘይምልከቶ ሰብ ስለ ዝኣትዎ ከዓ ገለገለ እባላሾ ቀደም ግን ዝምልከቶ ጥራይ እዩ ዝሰርሖኒ ኣብ ውሽጠይ ሲ እዚኣስ ታ ዝበለፀት ቦታ ኣለዋ ትብል እያ ጥበብሲ ዓይነት እያ ክፅዕረሉ ከዓ ደሊ ንገለገለ ዝረኣየኒ ሓርጎፅጎፃት ከዓኒ ክጉሕፎ ደሊ ይደሊ ስነ ጥበበኛ መምህር ስነ ምግባር ናይ ሕብረተሰብ እዩ ስነ ጥበብ ከዓ ስነ ምግባር እዩ ልዕሊ ዝኾነ ይኹን ስነ ጥበበኛ ስነ ምግባር ናይ ሕብረተሰቡ ልዕሊ ኩሉ ከዓ ናይ ሞዩኡ እናተረእኺ ጥራሕ ክናተረእኺ እየ ክሰርሕ ክዮ ባር 77 ካብተን ኣዝየ ዘፍቅረን ስርሐይ ቀዳመይቲ ስርሐ እያ ቀዳመይቲ ከዓ ኣብና ድሕርና ፅነት ኤርትራ ቀዳመይቲ ዝተሰርሐት ፊልም እያ እውን ከምዚ ገይራ ነብሳ ወፍያ ንታሪክ ሃገርና ትሰርሕ ኣርቲስት ፈትየ እያ በቃ ክምርዓወ ክደለየ ንመፅና ለ ክምርዓወ ክደለየ ካብ ዓጥልያ ንመፅ ሓዳር የብለይ ንድላይ ካሕተት ፈትየኪ ውፊቲ ተጋዳሊት ይኽ ውፊቲ ኤርትራዊ ኣብ ባር 77 ዝረኣያቶ ገፀ ባህሪ ቀሊል ኣይኮነ ምክንያቱ ኣብቲ ፊልም ዘረኣያቶ ብቓት እታ ፊልም እውን ባሩድ ባሩድ ከም ትጨኑ ዝገበረታ ካራክተር እያ ንፉዕ ስነ ጥበበኛ ብግስ ክትብል ናብ ስነ ጥበብ ዓለም ክትፅንበር ከለካ ዝረኣኹካ ወደይ እንዲኻ ኣብዚ በቂዕካ ህቡብ ኮንካ ኣንበሳ ኮንካ ምውፃእካ ከዓ ኩርዕትን ሕግንትን የበኣኻ ከምዚ ኢላ ክገልፃ ወይ ናይክእልን እየ ምክንያቱ ርጋት ተኽለ እሳ ኣርቲስት ኣርቲ ኣብ ዕላ ብሓፂሩ ኣብ ፀገመይ ኣብ ራህዋይ ኣብ ኩሉ ነገር ይፅዋዓካ እሞ ጠበሽ ትብል
نتو مستهانتو قبايات زي بقعون تواساتي واسوان رئينا كل قزية زحملان زحسبان حتى يخمتي كلي بتعم زي حمامية عند حرفتي أنا نحدا سبسي كاب جبوي تراو تي اسل دو هبوز لا نمبر امويا انت اسل دو نخاف لو خطوسي مويا عايز قتل ارتست راه معات غنزب اليوم تروبو وي غنحشش تخونكم زبل ابحلالو كم يتريا نخفل لينا عندي اي نخفل لينا كفليت غنالنا كبانا زهفت ميلن اب عالم انتبلكم بزي مغنان بلو باجت يكون سدارغا بنو باجت ينا نسرح لها نو باجت يسرحنا مزس زي سرحكم اخ وين مزس كسرح نير نتبليو دراسي فيلم انت تسرح وين اي مدرخ دراما قال مسرحي زت اساسر انت تسرح سي مسوس كسرح ازي يظهر ازي يدلي همس رجعتي كل مسقله وحتى تديم تسلك له قرني افتنا حاتصون لغي اجول انت كحب اخي بقلت تملس لي حتى اعري بالكذا لهم افكر كفلتو أيار إيه؟ نايم حكي؟ نايم حكم بحكم فرقان كمان. نجاء لنا. نيرثراوي تهدى وكيل قرب انتي لومني نحنت أمريكا وتي أوروبا وتهدى وكيل اللي حرد عليه. بس كاب ديسيبلين وطاي. حيا لا يخطب بالي. حيا لزبلك فين انتي؟ أما حبراوي هي وثي أما عالتاو من نواوري لعل زخونا سخط فلتنا فلتي فلتنا حيا لا يكونكم. كتر لوحات كمان لني كتر لوحات تقدر ليت كوين كندحر تواصل الله خير وقال كحل ندحر توخ حل كسي تشابستي كندحر غير كسي كم غير اي خله توخ حل تشابستي غير خط سال خف كدلكي سنه طبب كرمس الى ايريني ود خ سنه طببنيا مخانس انت يسمعك دي ترايه ولاد كم دي ترايه فرا سلام عيطف اني اله واقع خفي له بجهر قاتيه بجهر قاتيه نسبه تخيت سبعك يبقى حفر انت خاطب الوديه ليش نونو او امزغبني لنس القحني لي خيده امزغبني ترى اخو ترى فانكو اب عالم كابزلو نجر ازي كله بزح صبو نجر بلبي سسالكن زفكركن زخبركن كبرت ولاديتي سنه طباوي ترقات تخله ابزل لخيو سلام كتكون لي نيوتر تمنيتين صلتين ازي زفكرك او خلاد ولاد تفكر ندي أنا بلعلي خزلنا فقر قنفولي فرا سلام ودي ما هنا تتعدى يا تحرنا تصنت قزيف فتنا شقرن يعني حليفة يلومس فعلم وانت أنا خايفة ملي أنا غامني كالكل حسوت كم زعينة هيوت يلن مبالن دراما هيوت دراما أقرا كي كرني شعو كاب كتر كم زي كتصورس لزي كالكو دارقا أب مونغو أمور أي سعي تقدس ماريا معتين أب هيوت كي كتر سعي الزيت خلي ما جمرت عب زبنا قدلب زبنا سنتي قل بس حالتني نزح جزء الأخوار قعد كخون زقبر هني كبرت تجاريلي تأذي زف كرحفتي أميرة ساقوانيرك زغل عمة تجاريلك سبحان قولك تاني حيلو مني أسرت عمة سبحان قولي تاني حناي قبلينا تليفون لا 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 معره قلنا قلناهم عشتو يخطو قيمو مرحكيهم يخطو قيمو نزل درخكي تايو تايتي من جناي تساعد ما سرتو من جن ما بقسن حيلي السخان كما خان زعابين زنعس المسار حتيهم كوسا خدي خو قدل بأفلوتو أنا يدراس الزبل حانت برينسيبل الله كفوتو يا خاسان كم فيش كم دي نخدمكم كون زلنا سيور كنا فيش حوي مقادلتي نايدن بتعي عزي إذا مسكنك بولين نتك على كافي وتي مهنياتو بزحار قط قط وردي بزحلة في كام سايس لزخونك كركر مقركر دي كافي أمشي راد في عملي نيم حكي كركر همو نيم حكي أنا أبز صرح وزقت أمن أبز سك صرح خلو أنا نيم حكي خمزي أنا خمزي لعيت صرفني زبلت أدرس لزست بهاركي تبقى أنا نفسها أنا ملك أخاري كنا تبقى أنا سرح كي زقد سكا حجي رقعت على خاص كركر يعني دفيعي كنا تب رقعنا كنا تب دام بيج كنا تب حجس دفيعي ما حبين تي حجس دفيعي تايل الناس حساو يا خبلا تعزابة كبهر يعطي تفتويون
تسأل إيون حجي كفلت أم دلخ رقعت تخلى تنسى إموتان دقما يتفتيرا رقعسي دقما يتفتيرا